ننڍن ٻارن جي ڏندن ۾ اڪثر ڪڏهن ڪڏهن اهڙو سور پوندو آهي جو هو ڪجهه کائي پي به ناهن سگهندا ۽ ڪڏهن ڪڏهن کين فوري طور تي ڊاڪٽر ڏانهن وٺي وڃڻ به ممڪن ناهي هوندو پر تڪليف برداشت ڪرڻ به ڏکيو هوندو آهي. اهڙي صورتحال ۾ گهريلو ٽوٽڪا ئي ڪم ايندا آهن جيڪي وقتي طور تي اوهان جي تڪليف کي ختم ڪري ڇڏيندا آهن. هوڙ جي سور لاء اوهان کي گرم پاڻي ۾ لوڻ وجهي گرڙيون ڪرڻ گهرجن جنهن سان جيوڙن جو خاتمو ٿي ويندو آهي. جيڪڏهن تڪليف وڌيڪ هجي ته گرڙيون وڌيڪ ڪريو. ڏندن ۽ مهارن جي سوڄ گهٽ ڪرڻ لاء وات ۾ برف رکڻ به فائديمند سمجهي ويندي آهي. ان سان مهارن مان رت وهڻ به بند ٿي ويندي آهي. اڪثر لونگ جي تيل ۾ ڪپهه ڀڄائي مهارن، ڏندن يا هوڙ ۾ رکي ويندي آهي پر سڀ ڪنهن وٽ تيل موجود ناهي هوندو. ان لاء لونگ کي ئي چٻاڙي سگهجي ٿو. والدين کي گهرجي ته ٻارن کي ننڊ ڪرڻ کان اڳ ڏندڻ ڪرڻ جي عادت وجهن ته جيئن هو سڄو ڏينهن جيڪي مٺاڻ واريون شيون کائيندا آهن انهن جو اثر ختم ٿئي ۽ سندن ڏند خراب نه ٿين. وقتي ٽوٽڪن سان تڪليف ڪجهه وقت ختم ٿي ويندي آهي پر ان کان پوء جلد کان جلد ڊاڪٽر سان رابطو ڪري مڪمل علاج ڪرائڻ گهرجي.